نوں ما پارٹی ءِ مرکزی سروک ڈاکٹر عبدالمالک ءَ دزبندی کناں کہ وتی خیالاتانی اظہار ءَ بکن۔ سنگتاں، من شمئے منتوار آں درسیں سنگتانی کہ آہاں مرچی بازیں مچی ریاض شہید ءِ سال روچ ءِ درگت ءَ برجم داشتہ۔ و انچو سنگتاں گوشت کہ ریاض شہید آ صرف پہ وتی خاندان ءَ نشتہ، بلکہ پہ کیچ ءَ، پہ بلوچ ءَ شتہ۔ آئی ءَ دگہ ہچ قصورے نہ کتگ ات کہ آئی ءَ را شہید کنگ بوت۔ ما سوائے آئی ءِ فکر و زانت گوں وتی سرزمین ءَ ہا، گوں لگتمالیں مخلوق ءَ ہا، و گوں وتی ایریا ءِ سنگتان ءَ۔ مرگ برحق ایں، بلے ہما مردماں کہ ریاض ءَ را شہید کت، آہانی مرچی کس ناما نگی۔ نیشنل پارٹی و بلوچ مخلوق تہ زندگیں، ریاض نمیرانیں۔ سنگتاں، ما شما اے بزیں مچی ءَ کہ برجاہ دارگان نے، آئی ءِ یک وجہ مستریں ایش انت کہ ما یک فکرے ءِ واہنداں۔ ما یک دومی ءَ ذاتی حوالہ ءَ کس ءَ فائدہ نہ دیاں، بلکہ ما فکری حوالہ ءَ یک آں۔ آ فکر ءِ بنیاد، انچو کہ سنگتاں گوشت، آ شمئے سرزمین ایں۔ ما سرپد بنت کہ اے سرزمین کہ بلوچستان ءِ نام ایں، بلوچ ءِ کرناں چہ کرن آئی ءِ ہنکین انت۔ او آ پمے ہنکین ءَ آئی ءَ وتی سر ہم ند کتا او دگرانی گردن ہم جتا۔ مئے شمئے مقصد ہمیش انت کہ اے سرزمین ءِ نندوک کہ آ بلوچ انت، آ باید انت کہ اے سرزمین ءِ حقیں واجہ بہ بیت، آ اے سرزمین ءِ حاکم بہ بیت۔ او اے سرزمین ءِ مال و مڈی کہ در کہ آ پمے بلوچ ءِ زندگ کنگ ءِ واسطہ ہرچ و درچ بہ بی۔ آئی ءِ تعلیم ءِ خاطرا، آئی ءِ کسیں جان سلامتی ءِ خاطرا، آئی ءِ روزگار ءِ خاطرا، ہرچی کہ انسانی بنیادی زند ءِ گزر و ضرورت انت، آ بایدیں بلوچ ءِ چکارا برساں۔ اے یک جہدے کہ دراجیں آئی ءَ را تاریخ راج دپترے گون انت۔ انچو کہ سنگتاں گوشت، مرچی اے بزیں مچی یک جاگہ نہ بوتا۔ اے بزیں مچی ءِ واسطہ اگاں تو کمکے پشتا بچارے، آہاں بازیں سنگتاں وتی سر ندر کتا۔ ما اگاں یک و دو ناما بگریں گڑا مناسب نہ بی، بلے ما کمکے پشتا چاراں۔ ہر سال مارا اے کاروان ءِ یک و دو مردم یلہ دیگا انت۔ آ تا زندگ انت، آہانی فکر نیشنل پارٹی ءِ فکر انت، بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ فکر انت۔ منی واجہاں، مرچی چاریں نیمگا بلوچ مشکلات ءِ دیمپان ایں۔ اے مشکلاتاں تہنا یک شعوری پارٹی کہ شمئے پارٹی ایں، آئی کشت کوکاں، چاہے آئی سیاسی مشکلات بہ باں، چاہے آئی مالی مشکلات بہ باں، چاہے آئی دود و ربیدگی مشکلات بہ باں، اے درسینانی کشوک آ یک فکری پارٹی یے۔ نیشنل پارٹی تہنا اوٹی پارٹی یے نہ انت۔ نیشنل پارٹی یک فکری پارٹی انت۔ نیشنل پارٹی بلوچ راج ءَ را یک جاگہ کنت و اے شعور ءَ دنت کہ تو بلوچے ئے۔ تو انسان دوستے ئے۔ دنیا ءِ درسیں انسان برابر انت۔ کسی شکل چہ دومی آئی ءِ شکل ءَ شتر نہ انت۔ نیشنل پارٹی اے سکین ءَ دنت کہ ما انچیں چاگردے ءَ بلوچ مخلوق ءَ را بدینت کہ آئی ءِ توکا لٹ و پل مہ بی۔ منی واجہاں، مرچی پاکستان ءِ توکا مئے مستریں مطالبہ ایں کہ پاکستان کثیر القومی ریاستے۔ پاکستان بلوچ، پختون، پنجابی، سندھی، سرائیکی ءِ وطن انت۔ اے وطن ءَ اکسی سرزمین جدا انت کہ آئی ءِ دراجیں تاریخے۔ باید ہمیش انت کہ بلوچ ءِ سرزمین ءَ اسلام آباد آئی ءِ عوام ءِ حق حاکمی ءَ بہ منیت کہ بلوچ اکس ءَ را وتی نمائندہ کنت، آ باید انت اسلام آباد ءَ را اعتراض مہ بیت، لیکن حقیقت اش انت کہ اسلام آباد صرف لہتیں سردار و نوابانی کسے خاطرا، لہتیں زردار و شپکانی خاطرا بلوچ ءِ حقا دیگا نہ انت۔ و نیشنل پارٹی اے حق ءِ واسطہ جہدا ایں۔ سنگتاں، ما ایمانداری ءَ گوشین، ادا مئے باز لائقیں سنگت نشتا، بی ایس او ءِ سنگت نندوک انت۔ اگر نیشنل پارٹی ءَ چو واجہانی پیما جی و جان بکتن، گڑا اے چار و پنچیں سیٹ، اے ہشت و دہیں سیٹی رستنت۔ بلے ما گو پرواہ نے، ما باز رندا چشیں دست پشت وارتا۔ 2002 ءَ ما دست پشت واستا، ہپت روچا پد ڈاکٹر یاسینی دور داتا۔ لیکن ما 2013 ءَ ہر وقت مارا موقع رستا ما کٹتا۔ نیشنل پارٹی ءَ را کیچ ءِ توکا پہ اوٹ کس دور دات کو نہ کنت۔ منی تجربہ انت، منی یقین انت۔ بلے ادا انچیں حالات پیدا کنگ بوتا، نیشنل پارٹی ءِ خلاف ءَ ما حکومت ءَ بوتگن، انچیں یک محاذے جوڑ بوتا۔ یا نیمگا انتظامیہ بوتا، دومی نیمگا اے واجہ کار بوتگن، سیمی نیمگا ادارہ ایجنسی بوتگنت، ادارہ و ایجنسی بوتگنت۔ و ہر کس کہ شتا گوش ءِ توکا گوشتگی نیشنل پارٹی ءَ را ما نیلاں۔ پرچا نیلنت؟ کہ نیشنل پارٹی ءَ بلوچ ءِ گپ جتا، نیشنل پارٹی ءَ گوشتا اے مسئلہ ءِ حل فوجی آپریشن نہ انت، بلوچستان ءِ مسئلہ ءِ حل توپ و گولانی انت، بلوچستان ءِ مسئلہ ءِ حل بلوچ ءِ حق انت، بلوچ ءِ حق ءِ حاکمی انت، بلوچ ءِ ساحل و وسائل ءِ حق انت۔ و اے مسئلہ ءَ باید انت کہ آ شما حل بکنے گپ و تران ءَ۔ بلوچ ءِ چک ءِ بیگواہ کنگ مسئلہ حل نہ انت۔ گوستگیں 20 سال انت، 15 سال انت، بلوچستان ءِ توکا یک فوجی آپریشنے بوگا انت۔ آ آپریشن ءَ روچ پہ روچ ہرابی بوگا انت، شری بوگا نہ انت۔ اگاں 2014 ءَ نیشنل پارٹی ءِ گپ منگ بوتینا، بلکہ ما مسئلہ ءَ را حل کنگا یا دیا کامیاب بوتاں۔ منی واجہاں، اے واجہ کار کہ ہر وقت ءَ گمنڈاں کہ جی ما ٹپہ ءِ زورا کٹاں، ہر وقت ءَ تو ٹپا جت کو نہ کنے۔ مرچی 4 سال بوگی انت، آ واجہ بگشاں کہ کیچ ءِ توکا کجام کسیں کاراں ہم کتا، کواں بنیادی کار انت؟ افسوس ءِ گپ انت، صد افسوس ءِ گپ انت کہ نہ یونیورسٹی ءِ گاڑی ءَ نہ ٹائر است، نہ ڈگری کالج و گرلز کالج ءِ اور نہ ماڈل ءِ کسے گاڑی ءَ نہ گونڈو کسے کالج ءَ روگ ءَ نہ انت۔ ہر یکے 50 50 کروڑ یا ارب روپی سالے گیت، لیکن ہچ پرواہ نیست انت۔ کس ءَ را پرواہ نیست کہ اے گونڈو اگاں یونیورسٹی ءَ بروت انت و آئی ءَ را کسے ماہے سوزوکی چچوگی۔ لیکن نیشنل پارٹی ءَ را اے درد است انت۔ باندا اگاں نیشنل پارٹی بے، مئے خواہش انت کہ ما یک یونیورسٹی جوڑ کتا، آؤکیں وقتاں تربت ءَ ما ہمینچو یونیورسٹی جوڑ بکناں کہ ڈنے مردم بیاہاں ادا بواناں۔ ما ادا ہمینچو کسے میڈیکل فیسلٹیز بدیاں کہ ڈنے مردم ادا وتی علاج ءَ بیاہاں۔ یا مئے گونڈو I T ءُ ٹیکنیکل سیکٹر ءَ ہمینچو دیما بروانت کہ آ نہ صرف پاکستان ءَ بلکہ انٹرنیشنل کسے حوالہ مقابلہ کت کو بکناں۔ اے مئے خواہش ءَ، اے مئے پروگرام ءَ۔ و انشاءاللہ ما ایشاں کناں۔ اگاں بلوچ عوام ءَ نیشنل پارٹی ءَ را شریں مینڈیٹے دا، پہ دو و چار کس ءَ اے گپ نہ باں۔ مرچی مارا فخر انت۔ باز سنگت برے برے گوشی کہ جی مئے سینیٹر چے کنگا انت؟ شمے کجا ایشو بلوچ ءِ بوتا کہ اے دوئیں سینیٹراں نہ زرتا؟ کجا ایشو بوتا؟ من شمے گوما دستبندی کئیں کہ ہر کسا، ہر سنگتیا، ہر درآمدیا شمے سینیٹرانی بارہ منفی گپے جا، شما بایدیں آہانی کسے پلہ مرزی ءَ بکنے کہ اے وقتی اے سختیاں کہ آ گندگا ہاں، مخلوق پہ یک ٹیلیفونیا اسلام آباد ءَ یلہ داں۔ من سرپد بوتوں، ما اکرم صاحب ءِ کرا بوتگوں۔ اے انوگی بل کہ اتکا، حالانکہ اکرم صاحب ءِ برات اتکا، بریں چون سالا پد، بلے آہاں گوشتا مروئے، اکرم صاحب گوشتا من نشتگوں تاکہ بل ءَ ما اپوزا ووٹ بدیاں۔ بلے ہمے واجہ مرچی تک نیتکگاں، کس پرواہ نیست۔ شما سنگت بایدیں سوشل میڈیا ءِ گپاں ہائی لائٹ بکنے۔ خدا را تکہ بلوچ مخلوق سرپد بہ بی کہ بلائیں گپ ہر کس زان۔ ما ہم بلوٹی ما بلا بلائیں گپ و جی۔ بلے ما ہما گپا جیں کہ منی ورکر ءَ بارا بڈا کت کو کم، من وتی ورکر ءَ را آ بارا بڈا نہ دیں کہ آ سین پروش بہ بی۔ منی مستقبل ایں۔ من زانی کہ کجام کارا منی ورکر کت کو کن، کجام کارا کت کو نہ کن۔ مئے مرگ و زند ہمے دا انت۔ من شمے گوما بی ایس او ءِ سنگتاں، ادا مئے بازیں لیڈرشپ نشتا، خدا را وتارا تیار بکنے۔ وتارا لیڈرشپ تیار بکنیت۔ اے ما لہتے 60 سالی گوں شما گوننگوں، بارے مئے روچ چنتاں۔ شما ہر یکے وتارا ابوالحسن و اکرم جوڑ بکنے۔ ہر یکے وتارا مالک جوڑ بکنے۔ من گوں شما دستبندی کئیں۔ سنگتاں، چم گوں شما سکاں۔ من ایمانداری ءَ گوشن، تاریخ ثابت کنت کہ نیشنل پارٹی راست بوتا۔ نیشنل پارٹی ءَ بلوچ ءِ نہ سودا جتا، نہ بلوچ ءَ را انتہا پسندیں نعرہ ای داتا۔ ہرچی کہ بین الاقوامی حالات بوتگ انت، ہرچی کہ بلوچ ءِ حالات بوتگ انت، آئی ءَ ہمے مطابق ءَ ما اے گپا گوشنت کہ پاکستان ءِ توکا عوام ءِ بالادستی بہ بی، پارلیمنٹ ساورن بہ بی، پارلیمنٹ آزاد بہ بی، پارلیمنٹ ءَ کسی مداخلت مہ بی۔ ہر کس چاہے ایجنسی بہ بنت، چاہے میڈیا بہ بی، چاہے کسے جوڈیشری بہ بی، چاہے ایگزیکٹیو بہ بی، آ آئین ءِ مطابق ءَ کار بہ کنن۔ پاکستان ءِ توکا آئین ءَ را پامال کنگ ءِ، انکروچ کنگ ءِ بایدیں اجازت دیگ مہ بیت انت۔ منی واجہاں، ما ریکوڈک ءِ بارہ ءَ تحریکے کہ چلائینگاں، اے تحریک ضرور کسن شمے دیما روتیں۔ اے تحریک ءَ ما ادا ختم نہ کنان۔ من سنگتانی گوما دستبندی کئیں، ہر کجا تحصیل، ہر کجا علاقہ بچتگ انت، آ بایدیں ما ہمدا ہاں، آ وتی جلسہانی نامہ پارٹی ءِ قیادت ءَ را بدیاں، چاہے آ تحصیل قیادت بہ بی، چاہے ڈسٹرکٹ۔ باقی شمئے بلدیاتی حدبندیانی سرا باز بے ایمانی کنگ بوتا۔ ما یکے سہی نہ بوتگن کہ اے حدبندی کنگ بوتگاں۔ موجودہ گورنمنٹ ءَ او الیکشن کمیشن ءَ نشتا بازیں حلقہاں انگو آنگو کتا۔ ما سنگتانی گوما دستبندی کئیں کہ وتی حلقہاں بچارے، شریں وڑیا بچارے، ہر جاگیا کہ غلطی بوتا، یک و دو روچے توکا شما پارٹی ءِ لیڈرشپ ءَ را حال بدیے، تاکہ 16 تاریخ ءَ ساری تر ما ہمے کسیں اعتراضاتاں جمع بکناں۔ اگاں الیکشن کمیشن ءَ مئے اعتراضاتاں رد کو، انچو کہ اکرم صاحب ءَ گوشت کہ یا رندے بلدیاتی الیکشن ءَ ایشاں دھاندلی کت، ما انچیں تحریکے چلائینت، ما درست جیل ءَ شتنت، اکرم صاحب ءِ زئی، ما ہر رو تحریک چلائینت۔ آ زمانہ ءَ کسیں جسٹس چوہدری افتخار مجبور بو ات، ادے کسیں نزانی کمشنر ءَ یا ڈی سی ءَ گوں وتا برتے گوں، مئے مطالبہ یا کہ وتی ڈی سی ءَ بر گوں۔ ڈی سی ءَ برت، مئے درسیں حلقہ ءَ بحال کتاں۔ اگاں الیکشن کمیشن ءَ مئے حلقہ ہنا غلط بہر و بانگ کو، مطلب، منا یکے زی گوشی کہ بلیدہ ءَ کسیں انچیں حلقہ ءَ جوڑ کتگاں کہ زامران ءِ بازیں حلقہ یکے کسیں الندور اگاں ادائیں برتگے کسیں آودا کسیں ایرانی بارڈر ءَ جتگے۔ تو اے پیمیں ہرچ پیمیں حلقہ جوڑ بوتگاں، ایشانی ما مخالفت کناں، سنگتانی گوما دستبندی انت کہ آئی ءَ نشاندہی ءَ بکناں اور ریکوڈک تحریک ءَ را سوشل میڈیا سرا بچلائینے۔ چونیا کسیں جلسہ ما تنگری دو کتا، گوری ور ریاض شہیدی برسی حوالہ بوتا، لیکن باید ہمیشیں کہ ما سے چار دگہ کسیں مزنیں جلسہ بکننے تاکہ ما وتی مخلوق ءَ را سرپد بکناں کہ اے ریکوڈک کارا ہرچی کہ بوگا ایں، آئی ءَ را بایدیں عوام ءِ دیما آرگ بہ بی، عوام ءَ را سرپد کنگ بہ بیت کہ اے چی اے۔ گورے گپاں آخرا من درسیں سنگتانی منتواروں، پارٹی ءِ لیڈرشپ ءِ منتواراں کہ آہاں چوشیں بزیں دیوانے برجم داشتا، ریاض شہیدی برسی حوالہ، چوناہا مئے درسیں شہید باز کرزاں۔ بایدیں ما ہرچی کہ آہنی برسی بی، ہرچی کہ مئے وس و واکا بی، تاکہ ما زندگاں، آہنی برسی ءَ ما یک جاگہ بباں و آہنا سلام پیش بکناں۔ آخرا منی دستبندی انت کہ ریاضی فکر ءِ گوما، ریاضی پارٹی ءِ گوما ما باعمل، باکردار و ایماندار بباں۔ شمئے درسانی منت وار واجہ۔ اشت پارٹی ءِ مرکزی سروک کہ آئی خیالاتانی اظہار کو۔ نوں ما ہما سنگت توار کناں کہ آہاں نیشنل پارٹی ءَ شمولیت کتا، ما آہاں توار کناں بیاں نیشنل پارٹی ءِ کلاہ ڈاکٹر صاحب ءِ دست ءَ چہ دست بگراں۔ واجہ محمد سبزل۔ واجہ دلدار، واجہ شبیر احمد، واجہ محمد اسلم۔ باز مہربانی واجہ شمئے۔ حاجی امنا گو۔ آخر جنرل سیکرٹری واجہ احسان نورازی دستبندی کنگ کہ سنگتاں ڈاکٹر صاحب کے۔ مردم وش نہ کن کہ پی این پی عوامی ءَ وتی مردمی ءِ سال روچ داشتہ، آ یات کتہ۔ اے شومانا منی خیال ءَ سوائے ووٹ ءَ ابید دگہ چیز ءَ کار نیست۔ ہما مردم کہ زندگیں، واہانی مردمیں، آ کہ میری گوشی کہ استیں، آ مئے ہچ نہ انت۔ واجہ و براتاں، مرچی کہ ریاض ءِ اے سال روچ ءِ درگت ءَ کہ ما ہوار انت، بلوچ ءِ درد ءَ، بلوچ ءِ تکلیف ءَ، یا نیشنل پارٹی ءِ پروگرام ءَ را کہ مردم آئی ءِ ذکر ءَ مکن، کمے دیما میاریت، گڑا ہمے دیوان گوشگاں کسیں ڈولدار نہ بنت و مکمل نہ بنت۔ واجہ و براتاں، نیشنل پارٹی ءِ پروگرام ءَ بلوچ ءِ، بلوچ قوم انت، آئی ءِ بقا انت و آئی ءِ ہست انت۔ و بلوچ ءِ بقا و بلوچ ءِ ہست و بلوچ ءِ سرڈگار گوں وتی ساحل، گوں وتی بندن، گوں وتی مادن ءَ گوں بستگ۔ آ نیلگوریں زر بہ بیت، آ بلوچ ءِ سرڈگار ءِ مادن بہ بنت، آ ریکوڈک بی، سندک بی، یا بلوچ ءِ ساحل بیت، آ بلوچ ءِ پہچان انت و بلوچ ءِ بقا انت۔ افسوس بیت ہمے گپ ءِ سرا کہ مئے بلوچستان ءِ توکا کہ پارٹی است انت، کسے و ریکوڈک ءِ جندا نہ زان، آئی ءَ ریکو، آ ریکو ءَ اشکن گوشی ریکو کہ بلیدہ ءِ جاگہ ءَ، یا چو کہ آ افسر ءَ من نزاناں چیا ریکے گوشنت۔ اے بدبخت کسیں وتی مادن و وتی کسیں ذخیرانی جندا نہ زان۔ و پدا کسیں چو شرمی گپے بیت، کسے وتی جند ءِ مادن ءَ، وتی ہستی ءَ و اثاثہ ءَ گوں مذاق بکنت۔ اے تو لیڈر انت، اے پارٹی انت۔ بیت، آئی ءَ ما ظاہر بکنیں، پدرے بکنیں۔ افسوس بیت کہ تنی وہدی اے ریکوڈک ءِ کہ گپ بوتا، ہچ پارٹی ءَ ریکوڈک ءِ مسئلہ ءَ را نہ زرتگ۔ من نزاناں گوریشاں گوں کسیں بلوچ ءَ چی ناوشی، دعوی تو بلوچ ئیگا کننت، بلے بلوچ ءِ بندن و مادن ءِ کسیں سمائے نیست، بلوچ ءِ بقا ءِ سمائے نیست۔ اے و سجہیں روچ ءَ گوشگاں کہ سوائے لٹ و پلا و رپت و روپیا و ابید آہانی ذہن ءَ و آہانی دماغ ءَ دگہ گپ پش نہ کپتہ۔ واجہاں، اے بلوچ ءِ وسائلانی کہ گپ بیت، باید ہمیش انت کہ ہرچ مخلوقے کہ ادارانی توکا نشتہ، صوبائی اسمبلی ءَ نشتہ، نیشنل اسمبلی ءَ نشتہ، سینیٹ ءَ نشتہ، اگاں وترا بلوچے کہ گوشیت، باید وتی زبان ءَ پچ بکنت، باید آئی ءِ واسطہ گپ بجنت۔ دستے نہ رسیت گڑا کوکارے بکنت، دستے نہ رسیت گڑا احتجاجے بکنت۔ افسوس انت کہ بلوچستان اسمبلی کہ 65 ءِ ممبر انت، چونکہ ڈاکٹر گوشیت کہ آ روچ بیت نیشنل پارٹی ءَ را کہ مضبوط کنے، اے 65 ءِ اسمبلی ءِ توکا اگاں مڈل کلاس ءِ سرپدی ایں، وطن دوستیں، قوم دوستیں مردم بہ باں، گڑا اگاں اے وڑیں مردم بہ باں تو یقیناً کستیں آ ان کیمرہ یا چیر اندری کستیں سازشانی خلاف ءَ وتی جارا جننت، کوکارا کننت۔ افسوس بی کہ اے اسمبلی ءِ توکا قوم پرستیں پارٹی کیا بوتا، پی این پی عوامی ءِ تو ما گپا نہ جنی، شاہ صاحب ءَ قوم پرستی ءِ و انچین ءِ و زر پرستی ءِ زمرہ ءَ ضرور کت، بلے ما بی این پی مینگل ءَ گوشیں کہ باید ہمیش انت کہ آہاں احتجاج بکت انت، شور و کوکارے بکت انت۔ بلے ایشانی کہ استیں مخلوق کہ اسمبلیاں نشتہ، ایشان ہچ و کچ نے۔ افسوس بیت کہ واجہ اکرم ادا نشتہ، انو سینیٹ ءَ اسٹیٹ بینک ءِ بلے اتکگ ات۔ سینیٹ ءِ توکا بازیں پارٹیانی کہ استیں لہتیں مردماں کہ استیں بل ءِ حقا ووٹ نہ دات۔ بلے بی این پی مینگل کہ آئی ءِ دو ممبر اتاں، دوئی بگوشیں یا ڈیڑھی بگوشیں، یک و نیمی بگوشیں، اے دوئیں گار اتنت۔ آ دگہ پارٹیانی کہ استیں سینیٹ ءِ مردم کہ گار اتاں، شیری رحمان ءَ وتی پیپل پارٹی ءِ مردمانا ایر جت۔ ما ٹی وی ٹاک شو یا جاوید لطیف دیست، مسلم لیگ نواز ءِ، آئی ءَ وتی کہ استیں سینیٹ ءِ ممبری ءَ را ایر جت کہ آ نیتکا۔ بلے افسوس بی کہ بی این پی مینگل ءِ کہ استیں کسے ءَ نہ ٹاک شو ءَ، نہ وتی جلسہ ءَ، نہ وتی پروگرام ءَ، نہ پارٹی ءِ لیڈر ءَ کہ استیں وتی سینیٹرانا جست کتا کہ شما پرچا گار بوتگ ات۔ یقیناً اے پہ سودائی ءَ گار بوتگ انت۔ گوشگ منی ایش انت کہ افسوس ءِ گپے، خاص کر کہ استیں ہمے اپوزیشن ءِ کہ وترا گوشنت، پی ڈی ایم ءِ ہم توکا انت، اپوزیشن ءِ دعوادار انت، ہڑتال کننت، تھانہ ءَ رونت، کارے کناں، گوشی ءَ ثوابیں چو جامے کشگ ءَ، بلے گناہ ءَ ہما بلائیں نہ کنن کہ چو قدوسی ءَ، کہ قدوسی آرگ ءَ۔ گوشگ ایشی کہ اے کہ استیں اپوزیشن، کہ استیں وترا گوشاں اپوزیشن، من و نزانی کہ استیں بلوچستان اسمبلی ءَ مرچی اپوزیشن کائنت۔ یک زمانے غالباً کہ استیں اسلم رئیسانی ءِ وقت ءَ کہ استیں اپوزیشن یکے ات، مرچیگیں اسمبلی ءَ و منی اللہ یکے اپوزیشن نیست۔ اے درا کہ استیں حکومت ءِ حصہ دار انت۔ افسوس بیت کہ استیں منی جندارا خاص کر کہ ہمے قوم پرست گوشاں، ہمے باپ والا ایشانا ایر جنگ ءَ انت۔ خاص کر کہ استیں جے یو آئی و بی این پی مینگل ءِ کہ استیں مردمانا ایر جنن کہ شما چہ کجا؟ ظہور بلیدئی ہم ایر جنت۔ اڑے دگہ ظہور ءَ بل، عبدالرحمن کھیتران ہم گوشیت ایشانا۔ گوشگ منی ایش انت کہ کاش کہ بلوچستان ءِ اسمبلی وطن دوستاں پر بوتیں، متوسط طبقہ چی پر بوت انت۔ بلے یک گپے ضرور گوشیں کہ اے روچ کیت، اگاں ما وتی انچو کہ مرچی مئے شہیدی ءِ سال روچ انت، وتی شہیدانی پکر ءَ را، آہانی جہداں کہ نیشنل پارٹی کہ اے حد ءَ اتکگ و سر بوتہ، اگاں آئی ءَ را دیما برگ ءِ ما کوشش بکنیں، نیشنل پارٹی ءَ را کسے منظم بکنیں، بی ایس او ءَ را منظم بکنیں، وتی وانندہ و زانتکار و دانشوران ءَ گوں وتی پارٹی ءَ بیار انت، انچو کہ ڈاکٹر صاحب بلاہیں جہدے کنگ ءَ انت کہ بلوچستان ءِ توکا وانندہ و زانتکار کسے نیشنل پارٹی ءَ آہگ ءَ انت۔ منا ہمے لگیت و گندگ ءَ کہ باندات بلوچ ءِ ضرور شر بیت، آ چو نیشنل پارٹی ءِ رنگ ءَ۔ من پدا گڈ سرا گوشیں کہ شہید ریاض ءِ یات کنگ ءِ و آئی ءَ را گیر دارگ ءِ، آئی ءَ را وتی دوست کنگ ءِ، آ دوستی ءِ ثبوت گوں ہمیشی انت کہ ما آئی ءِ فکر ءَ را، آئی ءِ سوچ ءَ را، کہ آئی ءِ پارٹی ءَ را، کہ آئی ءِ پارٹی ءِ نام نیشنل پارٹی انت، آئی ءَ را مضبوط بکنیں، ہر دل عزیز بکنیں۔ انچو کہ نیشنل پارٹی ءِ لیڈرانی کردار انت، وتی کرد ءَ، گفتار ءَ، کردار ءَ گوں ایمانداری ءَ ظاہر و ثابت بکنن۔ گوں ہمے الفاظاں من شہید ریاض ءَ را سور سلام، خراج عقیدت پیش کن، ہمے امید ءَ کہ شما اے مشن ءَ را دیما برے۔ مہربانی۔ اشت واجہ ابوالحسن کہ آئی ءَ شہید ریاض ءِ کردار ءِ سرا گپ کت۔ نوں ما نیشنل پارٹی ضلع کیچ ءِ صدر واجہ مشکور انور ءَ دزبندی کناں کہ وتی خیالات ءِ اظہار بکنت۔ منتوار واجہ فضل۔ مرچی اے روچ کیچ ءِ تاریخ ءِ تہا خاص طور ءَ نیشنل پارٹی ءِ تاریخ ءِ تہا یک انتہائی گرانیں روچے۔ اے روچ خاص طور ءَ 28 جنوری ءَ کیچ ءِ نڈریں سپوت، بہادریں سپوت، نیشنل پارٹی ءِ دیوانانی براہ و جلوہ چماں چہ کہ سست و جدا بو۔ بلے شاعرے گوشی، تو پہ سرانی گڈگا زندے ہیالاں کشے، پہ سندگا داشت کنے پلاں چہ بوتالانیا۔ مرچی ریاض ہست انت، ریاضی کردار ہست انت، بلے آ مردماں کہ ریاض ءَ را ختم کنت، چماں چہ جدا کو، جسمانی طور ءَ آ کہ ہستی گاراں، آنی کس ناما نگی۔ واجہ ابوالحسن ءَ باز تفصیلی حوالہ ءَ بلوچستان ءِ سیاست ءِ سرا یک چمشانکے دا۔ من سرپد بی کہ بنیادی گپ ہمیش اتگ کہ واجہ ایر کتگ اتاں۔ چہ مئے کہ جد و جہد انت، آ ہمیشی کہ بلوچ ءَ را بلوچ سرزمین ءِ سرا کہ آئی ءِ آئیڈینٹیٹی ایں، آئی ءِ تشخص ایں، و بلوچ ءِ کہ استیں سرزمین ءِ وسائل آں، آ اے وسائلانی کہ استیں مالک انت۔ ہر کس کہ بلوچ ءِ تشخص ءَ را نہ منی، بلوچ سرزمین ءِ سرا بلوچ ءِ وسائلاں چہ انکاری بی، پارٹی، قوم پرست پارٹی، قوم دوست پارٹی ہما بی کہ آئی دیما اوشتی۔ بدقسمتی ءَ ادا قبائلی شکل ءَ کہ استیں قوم پرست ءِ دعویدار گندگ ءَ کاہاں، بلے آ روچا کہ ریکوڈک ءِ گپ بی، مذاق سرپد باں۔ اے کہ ادا کاہاں پریس کانفرنس کناں، اے توکا درس یک آں۔ چاہے کیچ ءِ کہ استی رپت و روپ بہ بی شر، چاہے کاران ءِ کہ استی، کجا ناما ایشرا بہ دیئے، معروف گوشے، چرپ زبان گوشے، بلے آ وقت ءَ کہ بلوچ ءَ را آئی ءَ دگہ ہچ ضرورت نہ، صرف آئی ءِ آواز ءِ ضرورت انت۔ بدقسمتی ءَ کہ استی آئی ءِ آواز ہم گندگ نہ بی، اشکنگ ءَ نہ۔ تو اے یک قومی ذمہ داری ہے۔ و آ واجکاراں کہ اشانی سرا امید داشتا، گوستگیں 4 سالیں باپ بنائینتا، اے بزاں چاریں سالاں اشاں آپارا منتگ۔ جنان جنان، جنان جنان روگن در نئے۔ آپے منتگا روگن در نئے۔ ادا ہما پارٹیا کہ رزلٹ داتا، آئیا کہ سیدہ ادارہ آن جوڑ کتا، قوما را جوڑ کتا، آ گڑا صرف یکی۔ آ انو اچی کسی آئی قیادت ڈاکٹر صاحب را گونی، پیسرا کسی میر حاصل خان بوتا، پدا میر غوث بخش بزنجو بوتا۔ ای ہما سیاسی کاروان ہے کسی حصہ ہیں۔ تو من سرپد بی کہ شہید ریاضی کسی جہد کہ آئی داتا، آ کسی یک مضبوطی منظم سیاسی جماعتے واسطہ داتا۔ اے کسی ذمہ داری میں گو شما دیمائی کہ ما شما یہ ذمہ داری دیم ببرنے۔ شکریہ۔ بیا، بیا، بیا۔ ارشاد، نیشنل پارٹی ضلع کیچ ءِ صدر واجہ مشکور انور کئی وتی خیالاتانی اظہار کو۔ واجہ ابوالحسن ءَ انچو گوشت، طارق بابل ءَ چی واجہ ہستے 25 سال وزیر ہیں، 6 سال سینیٹر بوتا، 19 سال کسے ایم پی اے و وزیر بوتا کیچا چے، بلے کردار ہچ نے، زمین ءِ سرا تو ہچ نہ گندے، ہرچی ہست برو جیبا شتگا۔ نوں ما نیشنل پارٹی ءِ مرکزی رہنما شہید مولا بخش ءِ سنگت، شہید یاسین ءِ سنگت، سینیٹر واجہ کہدہ اکرم دشتی ءَ دعوت خطاب ءَ دیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی سنگتاں، دوستاں، مرچی ریاض ءِ سال روچ ہیں۔ تو آئی ءِ سلسلہ مرچی ما شما ادا مچیں۔ اے مچی، اے مہر و محبت، اے دوستی کہ ما بازیں کچ و کساسے ادا اتکگ و موجود ایں۔ بلے انچو گوشنت کہ رندی کہ استیں گپ جنوکیں واسطہ ہبر پشت نہ کپی، پرچہ کہ چما ساری یکے کہ بی این ایم جوڑ بوتا، آ گون انت گوں۔ و آئی ءَ من گوشاں اے خاص اے کیچ ءِ توکا اے پارٹی ءِ چنگ و یک جاگہ کنگا، آئی ءَ منظم کنگا، آئی ءِ مزنیں کردے بوتا۔ پرچہ کہ آ ہر وقت ءَ کہ پارٹی ءِ جلسہ ءَ بوتا، درساں ساری گیشتر مچ مخلوق کتگ آورتا، یا پہ بازار ءِ بند کنگ بوتا ہم دیم دیما بوتا۔ تو آ کہ استے، آئی ءِ پیمیں کارکن، ورکر، رہنما بس کم بیتے گوشگ ہمیش انت۔ تو ما 12 روچ یک دیما ڈاکٹر صاحب زان کہ ما ادا مئے بلدیاتی الیکشن سرا، الیکشن کہ بوتگ ات، سرکار مداخلت کو، مارا زور دور دیے کوشش کو، ناکام کنگے کوشش کو۔ ما چیزی سینئری سنگتا فیصلہ کت کہ چیزی سنگت بروان تانا یا جیلا بننداں۔ آئی توکا ما 12 15 سنگتیں مرحوم واجہ محمد یار ہم گون ات، گوں توکا ما 15 روچا تانا کہ بند بوتگیں۔ ریاض ہمودا گوں ما گون بوتا گوں۔ آیا آ بندی نہ بوتا، بلے مئے خدمت ہمینچو کتا ہمے بندیں مردمانی۔ تو ما آئی ورگا بگر تاکہ ہما چے گوشنت دیوان درا ہمودا گوں ما آ موجود بوتا۔ نو گوشگ مختصر اش انت کہ انسان کہ استیں پیدا بوگا بگر تا مرگا، ای سفر کہ استیں انسان با مقصدیں کرداری بہ بی۔ یا بامقصدیں کردار کہ بی، آیا مردم کہ استیں ہر وقتا یاد کننت۔ تو ما اے گپا گوشت کناں کہ آ یک بامقصدیں کردارے بوتا کہ گوں ما ہمسفر بوتا، مروچی گوں ما نیست۔ بلے آئی کردار، آئی عمل، آئی گفتار، آئی کار پر ما پشت کپتگ انت و شاید مئے رہشونی ءَ کننت کہ آ گوں بوتگ۔ باقی بچار نوں اے جماعت کہ مروچی اے کجا رستہ، تو بازیں ہما کہ مئے جہد کنوکیں ہمراہ بوتگاں، شہید ہم مئے قافلہ توکا سک باز انت۔ نام من نرواں، شما درستی سنگت زانتش۔ تو اے ہمانی جہد ءِ برکت انت کہ مروچی ما اے قد ءَ رستگیں۔ نیشنل پارٹی مروچی اے گپ ءَ ما گوشتیں بلوچستان ءِ توک ءِ مستریں پارٹی، اے گپ ءَ کسے منی شر نہ منی شر، پرچہ کہ آ بلوچستان ءِ تہا، بلوچستان ءِ ہر جاگہ است انت و تمامیں ڈسٹرکٹ ہم منظم انت کہ شما ہم زانیں۔ و نوں پاکستان ءِ ایدگہ جاگہاں ہم شنگ و تالان بوتا۔ پد دومی گپ اش انت کہ بلوچستان ءِ نمائندگی ءَ نیشنل پارٹی ءَ کہ چونکہ نیشنل پارٹی ءَ کتا، شاید دومی پارٹی، دومی جماعت آ رنگ ءَ آ کنگا نہ انت۔ پرچا ہر کسا گپا مچار، بلوچ گوشاں، آئی عمل ءَ بگند۔ مثلاً، من اے گپا شر گوشت کناں کہ ہمے بازیں نرواں، ہمے 2018، اے 18 نما، اے کہ اتکگ انت 2018، اے مطلب زوریں آورتگیناں۔ اے کہ استیں، اے رندی واجہانی مہربانی ءَ اے کہ اتکگ انت برسر سیٹش کٹتا، اے واجہانی مہربانی گون بوتا گون ما۔ آہانی مہربانی آتکگ انت۔ تو آہاں حق ہم ادا کتا چونیں ما بگوشیں۔ پرچہ کہ بلوچستان ءَ شما گندے کہ ایشاں بے اختیار ہم جا۔ بے اختیار ہستاں، بے کرد ہم ہستاں۔ تو آئی نتیجہ مخلوق مرچی چنچو جنجال و مصیبتی کپتا۔ مخلوق چنچو خوار و بزگ بوتا۔ خاص گرانیا مخلوق سریں پروشتا۔ تو بیکاریا مخلوق ہم چی پریشان کتا۔ بدامنیا مخلوق تنگ و تابان انت۔ تو پرچا؟ مثلاً اگاں تو بی این پی ءِ کمیں سفر ءَ بزور، اے حکومت ءِ آرگ ءَ عمران خان ءَ گون بوتا گوں۔ 2 سال ءَ آئی ءِ بجٹ ہم پاس کنگ بوتا، 10 ارب روپیہ ہم گپتا، ٹھیک ہے نا؟ نوں آ کیسے چو چٹتا۔ بلوچستان ءَ دومی پریں کہ آ گوشی کوردوس آورتا، دومی رندیں اختر صاحب ءَ بدے ثناء اللہ کشتا آورتا، پدا انو جام صاحب دور کتا آورتا، پدا نوں پدا دومی گپ اش یک بدقسمتی ءَ بچار کہ مئے نمائندگی ءَ، رہبری ءَ، رہشونی ءَ نشئی کنگاں یا باز افسوس ءَ گپ کنگ بی کہ وفاق بہ بی، وفاق بہ بی کہ اودا مئے وزیر اعظم ایں، آ ہم ہمے ڈولیں، سد و سمائی نیست۔ ہنچو مئے شمئے صوبہ بلوچستان ءِ وزیر اعلیٰ کہ ما شما گوشیں کہ نہیں، ہر کا گوشی نشئی چماں دور بہ بی، ہچ مئے ہمسائگ مہ بی کہ بلکہ یہ سلے کارے کن، چہ یہ چیر دور بہ بی۔ نوں کہ استیں مئے ملک ءِ سربراہ ہم ہما آورتگ انت۔ نوں گپ اش انت کہ اے ہمے واسطہ آورتگ انت کہ ہما طاقتوریں قوتاں کہ اے کہ آورتگ انت، چرا ہر پیمیں کار گراں۔ اے ناہ نے آنی زبان توکا ناہ کنگ نے۔ تو اے اشکا شاید انت او کار ہما طاقتورانی کہ مئے دست انت۔ پدا دومی گپ اش انت کہ بچار، وقتی کہ ما اے گپا جنیں، بلوچستان کہ استیں، ما بلوچ ءِ گپا جنیں، وقتی بلوچستان ءِ گپا جنیں، بلوچستان سکیں پراہ و شایگانیں ملکی وطنی تو گوش۔ مرچی آ سے جاگہ تقسیم کتا دژمناں، انگریزاں وتی وقتا، چاہے ایران بہ بی، پاکستان بہ بی، افغانستان بہ بی، بس سے جنا۔ اگاں تو ایشی زمین نا بچارے، یک بلاہیں زمین آئی است۔ آئی وسائلاں بچارے، بے پناہ وسائل ہم آئی ہمیں زمین چیرا موجود ہیں۔ تو اے پاکستان کہ وقت وجود آت، پاکستان ہما وقت وجود آت کہ آئی بلوچستان اگر پر مبوتے، کلے بچو بلوچا گوشے، شے لیلام بکتے کسا نہ دو۔ اے ملک آئی آ قدر و قیمت و ارزشت نہ بوتگ ات بے بلوچستان ء گا۔ پرچا بلوچستان مزنیں، با وسائل ایں، معدنی وسائل توکا باز ایں، ساحل آئی مزنیں، تو آبادی آئی کم ایں، تو پرچا ایشی کستیں، پاکستان ء ارزشت و اہمیت کستیں بے بلوچستان ء کستیں بوت نہ کن۔ او دنیا ء توکا کستیں انچو با وسائل ایں، قومے بہ بی، زمینے بہ بی، آئی مردم باید سیر و آباد بہ بن۔ بلے چونکہ آئی مردم اے ملک ء ما حصہ ہستیں، اے ملک ء بست قوم مخلوق بزگی نہ تنہا ما، بلکہ آئی توکا پختونخوا بہ بی، سندھی بہ بی، بلوچ بیاں، پنجاب ء عام عوام بہ بی، عام سک بزگی۔ پرچہ کہ وسائلانی سرا یک مخصوصیں طبقہ آئی قابض ایں۔ آ 10%، 20% اے ملک ء وشحال ایں، باقی مخلوق کہ استیں سک پریشان ایں۔ آئی ہما تو گوشے زند ء بہتر کنگ ء واسطہ آ وسائل کہ کارمرز بہ باں، استعمال بہ باں، آئی بوگا نیاں۔ چاہے آئی انفراسٹرکچر ما گوشیں، بجلی بہ بی، روڈ بہ بی، روزگار بہ بی، تعلیم بہ بی، صحت بہ بی، آ کستے چی نہ کرے۔ آ مخلوق ء کستے دیگ نہ بوگا۔ مئے جہد ہمیش ایں کہ اے ہرچی کہ صوبہ ء توکا مزنیں جہد و کوشش ء چہ پد، قربانی ء چہ پد صوبہ رستہ، صوبہ چہ پد دومی کہ ما اے گوشیں کہ وسائلانی کہ مئے وتی دستا کپتگاں، آ گوشیں ہژدمی ترمیم۔ ہژدمی ترمیم ء کہ استیں صوبہ نا بازیں چیزے دیگ بوتا، پارٹی جماعتانی نیمگا، آ پارٹی ساری ڈاکٹر صاحب ہمے نمائندگ بوتا سینیٹ ء توکا، ہژدمی ترمیم اتکا کہ صوبہ وتی وسائلانی واجہ۔ ساری ء مطلب گیس بوتا یا تیل بوتا، ہم 100% کہ استیں وفاق ء چیا بوتگاں۔ آ کہ استیں نوں بلوچستان ء ہر جاگہ کہ در کے بلوچستان کہ استیں نیم ء واجہ بی۔ معدنیات و چون ء بلوچستان ء، بلے شریں شہمیں حکومت کہ نہ بوگا، ہمے سندک ختم بوتا، ہما پوستے بچتا نوں۔ ریکوڈک کہ انچو سنگت کے نام گرا، آ و انچیں بلائیں ڈپازٹ ہے، 500 کلومیٹر تالان ہے۔ آ کہ استیں دنیا ء کہ استیں دومی سہمی چیان یک ذخیران چہ یک کے آ۔ تو آ کہ استیں آئی ء سرا ہم ہمے شہم و راہداریں حکومت نہ بوگ ء سبب ء چہ آ ہم چو بے وڑ انت۔ تو ما گوشیں آ چو گوشنت کہ آ پاکستان ء، نہ صرف پاکستان ء درسیں واماں دات کت کن، بلے چون سال تک آ کہ استیں بلوچستان ء وشحال، پاکستان ء وشحالی ء ضمانت بوت کن بلوچ وتی جاگہ۔ نوں منی گوشگ ایش کہ ما ایشی ء را ہم اے گپ پیدا کنگ لوٹیں کہ وتی اگاں زند ء ما شتر کنگ لوٹیں، وسائل ء وت واجہ اگاں بوگ لوٹیں، گڑا یک کارے آ مارا الما کنگی، آ کہ استیں بلوچ مخلوق ء را منظم کنگی، متحد کنگی، یک سلاہ کنگی، یک راہ کنگی، ہما پارٹی ء چیرا کہ آئی ء نمائندگی ء لائق و قابل بوت کن۔ نوں انچو واجہ گوشت سینیٹ توکا ما موجود ایں، نوں واجہ گوشت سینیٹ ء بی این پی ء مینگل ء دو آں، من گوشاں نیست۔ پرچا کہ وقتی کہ آئی نمائندگی کنگا نیاں واجہ، تو ہر مشکلیں وقت ء کہ موجود نیاں، تو پدا گوشیں کہ سیاست ء بلوچی ء گوشاں کہ الف و بے ء مزان آں، گڑا چون آ نمائندگی کنگا بی این پی ء نمائندگی کنگ نہ، بلکہ آہانی بوگا چہ نہ بوگ۔ مطلب یک فیصلہ ہی، مطلب یک پارٹی یا جماعت یا یہ فیصلہ وتی اختیار ہے کہ آ وتی نمائندہ سینیٹ ء را بداں، ٹھیک ہے نا؟ آئی فیصلہ، آئی دیم دات کہ سیاسی نہ آں، گڑا آئی تو اندازہ بجن آئی فیصلہ نہیں کہ کجام بنیاد ء، زر ء بنیاد ء، کاروبار ء بنیاد ء، دگہ تما و لالچی بوتگی، آ نہ ما بزاناں۔ کجا تما و لالچ ء اے راہ دیگ بوتگاں، سینیٹ ء توکا راہ دیگ بوتگاں، سینیٹ ء دگہ منشن دگہ کٹے نپے است۔ بلے گپ و بی ما کہ سینیٹ ء توکا اشتگیں، ما چار پنچ بوتگیں، نوں آدر میر حاصلہ و آدگہ ما ریٹائر بوتگیں، ما دو بچتگیں۔ بلے ما سیاسی مردم ایشا کسے گوشت نہ کن کہ واجہ نیشنل پارٹی ء نمائندگی مشکلیں وقت ءَ سینیٹ ءَ ہم ٹیلیفونی ءَ درکایاں یا نیایاں، اے ہم نہ انت۔ اور سینیٹ ءِ توکا بلوچ مخلوق ءِ مسئلہ مسائل کہ بیاں، اے نہ کہ گپ نہ بی، موقع دیگ بی، گپ ہم کنگ بی، ہبر ہم کنگ بی۔ تو مطلب چی کہ چیف ایکسٹینشن ءَ چہ بغیر تاکہ بازیں کاراں ہمے جماعت کہ ما گوشیں قومی جماعت ایں، ما بلوچ ءِ رہبری رہنما کاں، بلے آئی ءِ عمل کہ استیں بلوچ مخلوق ءِ ہما بجائے پائدگ ءَ، بجائے نپ ءَ، آئی ہر فیصلہ کہ استیں یک مشکلے پیدا کتگ۔ نوں مئی نزدیک ءَ چہ اے وزیر اعلیٰ جام صاحب شتر ءَ، بلے شاید آنی ہما چے گوشنتے پیسہ ءِ مسئلہ ایں۔ وقتے گپ سیاست ءِ مہ بی، گپ صرف مقصد کہ استیں، کلے واجہ گپ جدا، صرف ہوٹ ءِ نوٹ ءِ بہ بی، گڑا وقتے کہ ہوٹ ءِ نوٹ ءِ گپ بی تو ظاہر ایں ہمائی ءَ کہ کاراں کہ گڑا یا زیادہ سودا بازی کناں، تو مرچی گیشتر پنڈ کہ استیں ایشاں کہ رسگا ایں، آ گیشتر کہ استیں خرد برد بوگا ایں۔ آ زمین سرا خرچ بوگا نہیں، آ مخلوق ءَ چرائی چہ پائدگ رسگا نہیں۔ مرچی آئی توکا جماعت، ہمے جماعت کہ مرچی برسر اقتدار آں، انچو کہ یک سنگتے ءَ گوشت کہ اپوزیشن نہیں، مطلب کہ یک مستریں نقص چی ایں؟ تو مخلوق ءِ ردیگا تو گوشے ما اپوزیشن آں۔ اچھا، وروچر ءَ تو گورنمنٹ پارٹی ءَ چہ گیشتر وروچر کنگا ئے، پوسٹنگ ٹرانسفر ءَ تو چرائی چہ گیشتر کنگا ئے، فنڈ تو چرائی گیشتر ورے و برے، ٹھیک ہے نا؟ تو اپوزیشن و یک قسم نے سے بگندی کہ وجہ بلوچستان ءِ توکا مرچی اپوزیشن، اے مزنیں بدبختی ایں بلوچ قوم ءِ کہ آئی ءَ را اگرچہ بلوچستان اسمبلی ءِ توکا اپوزیشن نے درست کہ استیں وروچرا لگتگاں۔ ٹھیک ہے نا؟ درست کلے، مئے ادے تکیہ کلام مئے شوے کیچ ءِ لیڈر گوشاں رپت روپا، درست کہ استیں رپت روپا لگتگاں۔ نوں ظاہر ایں وقتے کہ یک قوم ءِ نمائندہ کہ رپت روپ بکن، گڑا آ قوم ءَ را آپسرے ءَ سر نہ کن۔ نوں مئے شمئے درسانی ذمہ داری ایش ایں کہ آؤکیں وقت ءَ کم از کم ما ایشاں پجہ بیاریں، نیک و بدا پجہ بیاریں، شر و گندگا پجہ بیاریں، آ چہ رپت و روپ کنوکا پجہ بیاریں، سوداگراں پجہ بیاریں، وتی کہ استیں کوشش بی کہ وقتے کہ گچین کاری بی، آ گچین کاری ءَ وتی رائے، وتی حق دہی کہ مردم ءَ کہ موقع کہ رسی، آئی ءَ باید صحیح معنی استعمال کت بکن، پرچہ کہ ما پدا گپ ءَ ادا ایر کناں کہ نیشنل پارٹی بلوچستان ءِ شتریں پارٹی ایں، مستریں پارٹی ایں، آ پہ زور گوستگیں الیکشن ءَ کہ استیں دور دیگ بوتا۔ اے نہ کہ چو نیات کہ نیشنل پارٹی سیٹ مری، بلے شش، پنچ، چار سیٹ سرا آئیگا ات، آ زور کہ استیں آئی دیم بند بند بو، دارگ بو۔ گوں اے گپاں شمئے اجازت لوٹاں، ڈاکٹر صاحب نشتہ گوں شمئے۔ باز باز مہربانی۔ اشت میر محمد اکرم دشتی کہ آئی خیالاتانی اظہار کو شہید ریاض ءِ کردار ءِ حوالہ۔ نوں مئے لہتے شمولیت ہم آنی نام ءَ اگر شمولیت چہ پد ما وتی پارٹی ءِ سروک ءَ توار کنیں۔ چہ آسکانی بازار، چہ بلوچی بازار۔ سرپد نئے، اے المیہ ءَ پہ بلوچ قوم ءَ۔ آخرا پدا ما نوجواناں دزبندی کنی کہ ہرچ ادارہ کہ آ موجود ایں، یونیورسٹی بہ بی، کالجز بہ باں، اسکول بہ باں، آ یکے و ایشی کہ وتی فیلڈ ءَ ماہر بہ باں، اور دومی بی ایس او ءِ پلیٹ فارم ءَ آ وتی یک رولے ادا بکناں کہ انچو شہید ریاض 20 سال ءَ بعد مرچی ہم یات کنگ بوگا ایں، آنی ہم کردارے بہ بی اور آ ہم یات کنگ بہ باں۔ منتوار شمئے کلانی۔ سنگتاں، 4 مزن کرسی دیوان ءَ ما اشت باہوٹ چنگیز کہ آئی وتی خیالاتانی اظہار کو۔ ما آپسر سنگت کامران خدا بخش ءَ دیوان ءَ وش اتک کناں کہ آ دیوان ءَ ساڑی انت، تئی منتوار واجہ۔ نوں ما چارسر سنگت کہ دیوان ءَ ساڑی بوتاں، ماسٹر طارق و حاجی نسیم و سنگتاں ما آئی وش اتک کنیں۔ نوں ما وتی ہما مقرر ءَ لوٹائینگا کہ آ کیت شمئے دیما ساڑی بی، واجہ طارق بانور ضلعی نائب صاحب۔ تو پہ سرانی گڈگا، تو پہ سرانی گڈگا زندے ہیالانا کشے۔ تو پہ سرانی گڈگا زندے ہیالانا کشے، پہ سندگا داشت کنے پلا پہ بوتالانیا۔ مرچیگیں روچ مئے سال روچ، مرچی مئے ہما شہید ءِ سال روچ انت کہ آ یک انتہائی نڈر، انتہائی بہادر، اے لقب کہ آئی ءَ را دیگ بوتا ریاض ٹائیگر، آ واقعی ٹائیگرے ات۔ آئی ءَ وتی تیوگیں زند ادے مظلوم و محکومیں قوم ءِ واسطہ، آئی ءَ گوازے، آئی ءَ یک چیزے ہستا، آئی ءَ ہر وقت ءَ یک غریب و بزگارے، اگاں آ تھانہ یا اگاں دگہ جاگہ یا آ شپ ات یا روچ ات، آ ہر وقت ءَ تیار ات، آئی ءَ ہچ وقت نہ نہ کو، ہر وقت ءَ گوں وتی مخلوقانی گوما آ ہمگرنچ ات، آئی ءَ نہ زانت اے پلاں پارٹی ءِ چیزے، یک بزگے آئی ءَ آواز دات، ریاض شہید گورا آئی ءِ گوما مک ات۔ خیر، اے بنت ہر یکے راہ روگ انت، بلے کردار، انچو کہ سنگت ءَ گوشت، کردار زانگ بنت۔ مرچی ما شما بچارنے کہ ادا زکیں روچا، زکیں روچا یک ٹولہ یا ٹولہ من گوشنی، ما یرا پارٹی گوشت نہ کہ پارٹی ءَ را جھنڈا بیت، پارٹی ءَ را انتقامی نشان بیت۔ یک ٹولہ یا زی یک پریس کانفرنس کتا کہ ریکوڈک ءَ بروئے، مولد ریگا پٹے، واجہ ریکوڈک تئی کار نہ انت۔ تو نہ ریکوڈک ءَ سمجھے، تو نہ ریکوڈک ءَ زانے، تو نہ سی پیک ءَ سمجھے، نہ سی پیک ءَ زانے۔ اے تئی کار نیا، تئی دھندا نیا، تو سوداگری کتا، برو وتی سوداگری ءَ بکن۔ اے بلوچ کارا، اے تئی کار نہ، ترا گورچگ اے توڑے سرپدی، اے توڑے سروکار نیست۔ نیشنل پارٹی ہما ٹیمے ما مرچی ادا بچارنت کہ اے کیچ ءِ توکا چنچو مہلوک اتکگ و چنچو شتگ، ہزاراں مردم اتکگ، ہزاراں مرتگ، ہزاراں شتگ، بلے تاریخ ہمائی ءَ را یات کنت کہ آئی ءَ را کردارے بیتے۔ تئی کردار تو مرچی گوشے کہ آفسر منی انت، آفسر من زی آفسر میٹنگ بوتاں، ما باندا آفسر جی، واجہ آفسر تئی نے، تو منا وتی کارکردگی ءَ مرچی آدگہ درستیں را کمپیئر، تو منا آفسر تو پیدا، تو آفسر تو شما پانچ دم جتا کہ آفسر مردم جوان تئی گوما گور بے، ترا آفسر یلہ داتا، آفسر ترا یک کار نہ ملتی، مرچی تو آواز باپتا ہے، اگاں آفسر توکا من جتے بکنا امیدی تو شرا یلہ دے شما تکے، شما ہچ وڑی ادا بچنی۔ مرچی نیشنل پارٹی، نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر مالک، تو واجہ بگوش تو 15 سال ءَ تو ادا وزیر بوتگ ئے، تو وتی کارکردگی ءَ پیش دار، 6 سال ءَ تو سینیٹر بوتگ ئے، آ کارکردگی ءَ پیش دار، 6 سال ءَ بی بی سینیٹر بوت، آ وتی کارکردگی ءَ پیش بداری، 3 سال ءَ تو انوں اتکے، تو وتی کارکردگی ءَ پیش دار، پدا کسے کارکردگی، اے عوام زانے چی کہ چو مکن کہ تو کار ہدے دے روے، نوں کس نہ کپی، تئی سوداگری ءَ نوں ادا بس انت۔ نوں نیشنل پارٹی، نیشنل پارٹی ءِ دور انت، نوں دگہ نیمگے ءَ یک دگہ یک نوکیں سوداگرے در اتکا۔ آ وتارا بلوچستان ءِ درستیں، وتارا بلوچ قوم، محکومیں قومانی کہ ما وارث ہو، آ چند سودا، آ یک سودا یا یک قدوس بزنجو ہما ٹیما ثناء اللہ دھرنا جتا، قدوس بزنجو ءَ ووٹ داتا، یک سودا تو جتا۔ کہودا بابر ءَ را تو سینٹر کو تو باپ ءِ دگہ سودا تو جتا۔ انوں تو پدا اتکے تو پدا باپ ءِ بنائینگ ءَ جامع قدم کنگ بوت تو دگہ سودا جتا۔ تو مستریں سوداگر ہمے پارٹی ءِ ہمے واجہ کہ آئی ءَ ہر وقت ءَ آئی ءَ کہ بلوچ قوم ءَ را کہ کجا وڑا سختی بگے واجہ سختی ءِ بدل دیما۔ ما سنگتاں شمارا گوشگ لوٹی، شمئے پارٹی نہ سوداگری پارٹی۔ اگر شما مرچی ہما ٹیما قدوس بزنجو ءَ را ووٹ بداتیں، مرچی شما آتے، بلے تئی پارٹی اگر نہ، ما وتی اصولانی سرا رہی، ما بکاؤ نہ چو تئی وڑا ما بہا بی۔ صادق سنجرانی ءَ تو ووٹ بداتے، تو بھی پدا کرتے مرچی حکومت ءَ۔ تئی در کنگ چی بوتا؟ ہما بوتا، ما گوستگیں تقریر ءَ کتگا کہ جوستیں نیشنل پارٹی ہمیشہ دور دارگ بوتا کہ ادا بلوچستان ءَ ما جوستیں ما مدنیتانی، بلوچستان ءِ ما وسائلانی من کائیں دہ سودا جی، بلے اے وابا تو زندگی ءَ تو در بکپ کہ نیشنل پارٹی ءِ ورکر ہستاں، آ ترا بلوچستان ءِ مدنیتانی سودا کنگا نیلاں، آ توری تو اچ شکلا بیا، تو ہر وقت چو وتی شکلاں بدل کنے، ترا ما ہر شکل ءَ پجا کاریں۔ او سنگتاں، شما نیشنل پارٹی ءِ پروگرام ءَ ہر وقت ءَ دیما برے، گپ کہ بازاں، بلے مرچی منی مقررین بھی سک بازاں، منی پشتا اوشتاتگاں، نیشنل پارٹی ءِ پروگرام ءَ دیما ببرے۔ او نیشنل پارٹی ہستیں سرا بلوچستان ءِ ساحل و وسائلانی رکھوالا شما ئے و شمئے باندات اگاں سلامتی بہ بات، من وش شما بہ۔ ارشاد مئے جوشیلا مقرر طارق بابل کہ آئی وتی خیالاتانی اظہار کو۔ نوں ما شہید ءِ بچہ واجہ نوروز ءَ دزبندی کناں کہ مئے کامل خیالاتانی اظہار بکنت۔ سلام پر مڑائیں دیوان۔ مرچی واجہ شہید ریاض ءِ 19می برسی ایں، جو کہ تعزیت منائینگ بوتا۔ 19 سال ءَ بعد انگا اے برسی ءَ کہ ما منائینگ ءَ، ما مرچی مئے مردماں گندگ ءَ، مارا معلوم ایں کہ شہید زندگ ایں یا نمیران ایں، ہست و حیات ایں۔ و بوت کن کہ آئی ءِ مٹ پیداک بوت مکن کہ آ یک شخصے و آئی ءِ کردار ءِ وجہ چہ آ زانگ بی ریاض ٹائیگر، بلے مئے کوشش تا دائم ہمیش بیتیں کہ ما آئی ءِ نقش قدم ءَ بچلیں و آئی ءِ وژن ءَ پورا بکنیں۔ و آخری ما ہمے گپ گوشگ لوٹی کہ شما درستیں سنگتانی منتواراں کہ شما ٹیم کشت و ما وتی قیمتی وقت دات۔ منتوار۔ مہربانی نوروز جان۔ نوں ما نیشنل پارٹی ءِ مرکزی کمیٹی ءِ رکن واجہ نثار احمد بیزنجو ءَ دزبندی کناں کہ وت خیالاتانی اظہار بکن۔ واجہ نثار احمد بیزنجو۔ Thank you واجہ فضل جان، صدر مجلس، نیشنل پارٹی مرکزی قیادت، مرکزی پریزیڈنٹ واجہ ڈاکٹر مالک صاحب اور اے دگہ سینئر سنگتاں، واجہ اکرم دشتی صاحب، واجہ ابوالحسن، ڈاکٹر اکرم صاحب اور نیشنل پارٹی ءِ تمامیں واجہ و براتاں، پی ایس او پجار ءِ منی کستریں سنگتاں، شمئے باز منتواراں کہ شما شہید ریاض ءِ برسی ءِ موقع بھرپور اندازہ شرکت کو اور وتی شہید ءَ را شما مروشی یات کنگ ءَ۔ اے یک شریں روایتے چوناں سنگتاں، وتی سنگتانی، وتی کامریڈانی، وتی دوستانی، شہید بوتگیں دوستانی یات کنگ، آیانی برسی ءَ منائینگ، آئی ءِ مطلب ہمیش انت کہ تو چہ وتی کاز ءَ، چہ وتی مقصد ءَ روگردان نہ ئے، بے حیال نہ ئے۔ اور ہمے شہیدانی یاد ءِ منائینگ ءِ مستریں راز انت۔ شہیدانی راز ءِ منائینگ صرف اور صرف کہ است انت، کافی نہیں، بلکن اگاں آئی ءِ مقصد ءَ را، آئی ءِ پروگرام ءَ را، آئی ءِ مشن ءَ را، آئی ءِ فکر ءَ را، آئی ءِ فلسفہ ءَ را دیما برگ، اے بنیادی مقصد انت۔ چرائی ءَ چے کہ است آئی ءِ روح ءَ را آئی ءِ قبر ءِ تہا تسکین رسی۔ گو کہ شہید چہ ما چہ جدا ہاں، آہانی جدائی مارا گیر کاری، آہانی جدائی مارا یاد کے، لیکن اشی کہ آئی ءَ را ہما وقت ءَ تسکین رسی کہ آئی ءِ مشن ءَ را دیما برگ بہ بیت، یا آئی ءِ قوم ءَ را ہما وقت ءَ کہ است تقویت رسی، آئی جہد ءَ را ہما وقت ءَ تقویت رسی کہ آئی ءِ قومی و طبقاتی جہد ءَ را کہ است آئی ءِ پسمندگیں سنگت آئی ءَ را دیما ببرنت۔ تو شہید ریاض کہ است انت ٹائیگر، مئے بنیادی سنگتانی توکا بوتا اور ہما سنگتانی توکا بوتا، سنگتاں ما خیر باز کم گوشتا آئی متعلقہ۔ اے دگہ مقررین کہ نشتگ، اسپیشلی ڈاکٹر صاحب، واجہ ابوالحسن و دگہ سنگت، آئی باز باز گپ جناں۔ بہرحال چونکہ آ منی سنگت بوتا، منی کہ است آلموسٹ کلاس فیلو بوتا، کالج فیلو بوتا، اور اے ہما دور ءِ گپیں سنگتاں، اے کہ است ضیاء الحق کی دور ءِ گپیں کہ ادا تمام پارٹی ہرچی کہ ہست بوتگ اتاں، ہست اتاں آ زمانگ ءَ، آہاں چہ ترس ءَ، چہ خوف ءَ، چہ وتی مراعاتانی کہ است انت خوف ءَ، درستاں کہ است بچو ءِ دپا کتگ ات آ زمانگ ءَ۔ بچو بلوچی ءَ مکشو اشتر کہ مست بی، اے بچو ءِ دپا دے، تاکہ آ دگہ کسے ءَ را نقصان مہ دنت۔ لیکن واحد تنظیم کہ است بی ایس او بوتا کہ آئی ءَ کہ است مارشل لا ءِ فوجی آمرانی دوران ءَ کہ است بلوچ عوام ءِ ہچ چوشیں مسئلہ نہ بوتا کہ بی ایس او ءَ کہ است آ مسئلہ نہ زرتا۔ چاہے آ بلوچ قوم ءِ معاشی مسئلہ بہ بی، چاہے آ بلوچ قوم ءِ سیاسی اور سماجی مسئلہ بہ بی۔ اور اے سلسلہ ءَ کہ است شہید ریاض آ کہ است دیم دیم ءَ بوتا۔ آ چاہے شپ نیم بہ بی، چاہے گوربام بہ بی، چاہے کہ است کیچ ءِ اے جل بہ باں یا اے گرمی بہ باں، 55 ڈگری، لیکن آئی ءَ نہ گوشتا کہ مرچی گرمیں یا سردیں یا مرچی کہ است انت بے وقتیں۔ آ ہما سنگت بوتا۔ آئی وڑیں بہادریں، آئی وڑیں نڈریں سنگت کہ است انت من نہ دیستا۔ باز بہادریں، ایمانداریں، کمیٹڈیں سنگتے ات۔ دوبارہ یعنی آ زند و مرگ و ہست، اے جہد انسانی لائف ءِ ایک حصہ ہے۔ ہر کس پیدا بوتا ظاہر ہے، یک نہ یک روچے موتے گندی۔ لیکن اشی کہ ریاض ءَ را، شہید ریاض ءَ را ریپلیس کنگ ءِ واحدیں طریقہ ہمیش کہ آئی جہد ءَ را، آئی مقصد ءَ را، آئی کاز ءَ را کہ است شما دیما بہ برے۔ یعنی کہ نیشنل پارٹی ءَ را منظم بکنے، نیشنل پارٹی ءَ را متحرک بکنے۔ اور دومی گپ اش انت کہ ما شمارا گوں ایمانداری ءَ گوشیں کہ بلوچ ءَ را رکینوکیں پارٹی نیست، بلوچ ءَ را نمائندہ پارٹی نیست، اور اگر ہستیں آ نیشنل پارٹی، شمئے اوست و امید نیشنل پارٹی، خدا را نیشنل پارٹی ءَ دیم ءَ بہ برے۔ بی ایس او پجار ءَ را مضبوط کنے، نیشنل پارٹی ءَ را دیم ءَ بہ برے۔ اور وتی گونڈواں بوانینے، وتی گونڈواں راہ دے۔ مروچی کہ است انت ایجوکیشن ءِ دور ہے، بغیر علم ءَ، بغیر زانت ءَ، بغیر وانگ ءَ ہچیں قومے کہ است انت دیما شت کت نہ کن۔ اور یک چیزے ما شما کہ است انت دراہیں سنگتاں نوٹ کتا اور منی جندہ خاص طور ءَ کہ مئے جنکو کہ است وانگ ءِ میدان ءَ پدا ہم جنکوانا کہ است وتی نہ بوانینے، گونڈوانا بوانینے۔ اے گوہاراں مئے کسانیں بوانینے، ایشاں دیما بیارے اور پالیٹکس ءِ میدان ءَ دیما بیارے، ایشاں انکریج بکنے، ایشاں حوصلہ بدیے کہ آ سیاست بکن۔ پرچا سیاست ہما چیز انت کہ اگر یک قومی اگر آ سیاسی حوالہ ءَ نازانت بو، سیاسی میدان ءَ کسے اگر آ ناسرپد بو، تو بزاں ایشی کہ آ وتی وجود ءَ چی ہم ناسرپد ہے۔ تو لہذا کہ است انت، وتی گونڈو ہم وانینے اور آ پالیٹکس ہم بہ فرمائے۔ و پالیٹکس ءَ بغیر مظلومیں و محکومیں قوماں کہ است انت، دگہ ہچ راہ نیست۔ تو مقررین باز آں، تو لہذا کہ است انت، من وتی گپاں چمیداں چہ گونڈ داریں۔ ڈاکٹر صاحب ہم نشتہ، دگہ سینئر سنگت نشتگ اور من شمئے باز باز منت وار ہوں۔ گوں ہمے گپاں گوں شمئے باز باز شکریہ۔ السلام علیکم۔ اش ات نثار احمد بزنجو کہ آئی ءَ شہید ءِ کردار ءِ سرا گپ جت۔ نوں ما بی ایس او پجار ءِ مرکزی سینئر وائس چیئرمین واجہ بوہڑ صالح ءَ دزبندی کناں کہ واجہ بوہڑ صالح۔ بسم بسم اللہ الرحمن الرحیم۔ رتکگیں ہون منی ماپ ترا صد رندا، رتکگیں ہون منی ماپ ترا صد رندا، پرشتگیں ڈوک ترا ماپ نبی بولان ءَ۔ کلاں پیش من دنیا ءِ تمامیں شہداں سہریں سلام پیش کنیں کہ آہاں پہ مظلومیں، پہ محکومیں قومانی حقوقانی خاطرا، پہ آہانی وشحالی ءِ خاطرا، بہتریں باندات ءِ خاطرا جد ءُ جہد کتگ، وتی جانانی نذرانہ پیش کتگ۔ چرائی چہ پد ما مرچیگیں روچ ءِ درگت ءَ شہید ریاض ءَ را سرا جہل کئیں ءُ احترام ءِ گوما سہریں سلام پیش کئیں کہ آئی ءَ وتی تیوگیں زند پہ وتی کمٹمنٹ، پہ وتی مخلوق ءِ وشحالی، پہ وتی نظریاتی سنگتانی گوما کندہ ءَ گوں کندہ ملائینت اور جد جہد کت، رو ہمے جد جہد ءِ راہ ءِ توکا وتارا کستیں تاریخ ءِ توکا ہمر کت۔ سنگتاں، وہدے کہ گپ نیشنل پارٹی ءَ کیت ایں، نیشنل پارٹی ءِ نظریاتی ءُ فکری سنگتانی توکا کیت ایں، گڑا تو کہ چماں شانک دیئے، ترارا نظریاتی ءُ فکری جدوجہد ءِ توکا قربانی دیوکیں سنگتانی یک نا ختم بوؤکیں یک قطارے گندگا کیت ایں کہ آہانی پوریں سیاست ءِ محور، آہانی پوری زند ءِ قربانیانی جدوجہد ءِ محور پہ وتی تنگ دستیں، پہ وتی غریبیں، پہ وتی درتپچیں، وتی لگتمالیں قوم ءِ خوشحالی ءُ بہتری ءِ آرگ ءِ واسطہ جدوجہد کتگ، وتی جانانی نذرانہ پیش کتگ۔ سنگتاں، وہدے کہ تو ریاض ءِ سرا گپ کنے، گڑا من سرپد بیں کہ تو آئی را فرد یا چہ کش۔ ریاض یک نظریہ یے نام بوتا۔ ریاض ءِ جدوجہد یک بہتریں، خوشحالیں قوم ءِ بنیاد ءِ ایر کنگ ءِ مقصد بوتگ۔ تو اے وڑیں کرداراناں شخصیت ءِ گوما بیان کنگ یک ظلمے بیتیں۔ سنگتاں، بلوچ ءَ را بلائیں جنجال ءُ آماچانی سامنے ایں۔ اگر تو بلوچ ءَ را رکینگ لوٹ ئے، گڑا یقیناً اے المی انت کہ بلوچ ءِ نوجوان، بلوچ ءِ بزرگ، بلوچ ءِ کستیں لج ءُ گوار اے سرپد بہ بی کہ ما اے پیسلہ کنگا اوں، اے پیسلہانی اثرات چی باں۔ سنگتاں، نیشنل پارٹی ءِ یا بی ایس او ءِ مقابلہ گوں اے رپت ءُ روپاں یا اے سماج ءِ پیداگیریں، سسٹم ءِ پیداگیریں ہما افرادانی گوما نہ انت۔ نیشنل پارٹی اور بی ایس او ءِ مقابلہ گوں گربتائیں، بلوچ ءِ درتپچائیں، بلوچ ءِ بدیں روچائیں، بلوچ ءِ سرا ہما قوتانی کہ بدیں نظر استیں، نیشنل پارٹی ءُ بی ایس او پجار ءِ مقابلہ گوں ہما قوتانی۔ من سرپد بیں کہ مئے نوجوانانی سر یک باری ذمہ داری عائدیں کہ آ وتی قومی پارٹی ءِ مضبوط کنگ ءِ خاطرا وتی شہدانی داتگیں قربانیانا رائگان روگ میل انت اور آہانی مضبوط کنگ ءِ خاطرا، آ پارٹیانی بہتریں طاقت دیگ ءِ خاطرا، تاکہ بلوچ ءَ را شتریں بنیاد دیگ بہ بیتیں، بلوچ ءِ شریں روچانا آرگ بہ بیتیں، آ پارٹی واسطہ منظمیں وڑے کار کناں۔ اور شمئے سرا اے ذمہ داری عائدیں کہ شما لوگ لوگا بایدیں بروئے، بی ایس او پجار ءُ نیشنل پارٹی ءِ پروگرام ءَ سر کنے کہ نیشنل پارٹی بلوچ ءِ باندات ءِ آہرگ ءِ شریں روچانی ضمانت ایں۔ من سرپد بیں کہ ما شما نیشنل پارٹی ءُ نیشنل پارٹی ءِ قائدینانی دستا مضبوط بکنن ءُ تعلیمی ادارہاں تو نوجوان گیشاں چہ گیش بہر بزوراں، تب جا کہ ما بلوچ قوم ءَ را شریں روچے دات کت کناں۔ من زیادہ گپ نہ کیں کہ منی قائدین نشتگاں، گوں ہمے گپاں گوں وتی گپاں ختم کیں کہ ہمے کلوہ انت مئے پہ راج ءِ ورناہاں، قلم بہ بات نمیران، کتاب زندہ باد۔ ارشاد بوہیر صالح کہ خیالات اظہار کو، کم نماز وقفہ ایں۔